من و ڈاکٹر منان، نبی بخش۔ من ءَ چو یات نہ کن کہ من و ڈاکٹر منان جان اولی برا کجا و کدی دچار کپتگیں۔ چوش کہ واجہ یک انچیں مردمے ءَ گوں آئی ءَ ہمک رند ءَ دچار کپگ ءَ ہمے گمان بوت کہ ما ہمیشیانی دچار کپتگیں۔ آئی ءِ وشیں روح و کندگ و ٹہکاں مردم انچوش مشکول کت کہ دل ءَ نہ گوشت چہ آئی ءِ دیوان ءَ پاد آ۔ ڈاکٹر ءِ وڑیں مہروانیں سنگت من وتی زند ءَ باز کم دیستہ۔ گوں ڈاکٹر ءَ منی نزیکی 2006 ءَ بو۔ اے وہد ءَ من بی ایس او متحدہ ءِ باسکے آں و شال ءَ وانگ ءَ اتاں۔ ڈاکٹر ہر وہد ءَ کہ شال ءَ اتک تہ مدام بلوچستان ءِ شاہ دربرجاہ ءِ کینٹین ءِ دیما کرسی ءِ سرا نشت و بلوچ و بلوچستان ءِ گلامی ءِ کسہ آورتاں۔ ڈاکٹر ءِ دگہ یک شری ایش ات کہ آئی ءِ گپانی داب وتیگ ءَ، ہر وڑیں گرانیں پلسپہ ءَ گوں ارزانی ءَ بیان کت۔ اے یک بلاہیں ازمے کہ ڈاکٹر چہ ایشی ءَ بلد ات و ایشی ءَ ابید ڈاکٹر ءِ یک در بیانے ات ہم۔ یک جوانیں گشتانک دیوکے ات۔ انچوش گشتانک ءَ بلد ات، ہمے وڑا گلکاری ءَ ہم بلد ات۔ وہدے تلو ءِ سرا ات، تہ تو دیست کہ تلو ءِ مردمے انت۔ وہدے نہادانی پتر ءَ ات، تہ ترا گمان بو کہ ڈاکٹر یک شیواریں جہدکارے۔ سیاست ءِ رپک و ہنراں بلد انت۔ گلکاری ءِ یک پہتوئیں راہشون و راہدربرے۔ ادا من وتی یاتے درشان کناں۔ ما ہمے کہ ہم دیوان کہ بیتیں تہ منان جان ءَ گوشتگ ءَ، ما باید چو تبلیغیاں لوگ پہ لوگ، ہند پہ ہند بگشتینیں و بالکل ہما وڑا کہ گوشتگ اتی ہمے وڑے کو۔ ڈاکٹر بہ تو پہ آسودگی نہ دی۔ برے تو دی جاؤ ءَ ایں، تہ برے من کولواہ ءِ زید و کچگان ایں۔ گلکاری کنگا ایں، جہلاوان، ساراوان، واشک، بلوچستان ءَ چشیں ہندے نے کہ ڈاکٹر ءَ پہ بی این ایم ءَ گلکاری نہ کتہ۔ ہر کجا کہ بلوچے بلوچستان ءِ سرزمین ءَ کجا کہ گدان نشین ایں، ڈاکٹر ءَ زانت و ڈاکٹر ءَ راجی جنز ءِ کلوہ ہر الم سر کو۔ گل ءِ سرا سرکار ءِ ارش و راہشون و سنگتانی بیگواہ کنگ و شہمیر کنگ ءَ پد پہ گل ءِ رکینگ و سنگتانی دلبڈی دیگ ءَ نگیگیں جاورانی تہا ہم آ چیر نہ بو۔ ڈاکٹر ءِ عشق گوں وتی ہاکاں ہمینچک مہکم ات کہ آئی زند ءِ مول و مراد بس بلوچ و بلوچستان ءِ آجوئی ات۔ آئی ہچ وڑیں بندش و سکی مان نیاورت۔ سال منا شر یات نہ انت، بلے ہمے وہد انت کہ من چہ بی ایس او ءَ گیشتگ اتاں۔ من گوں سنگتاں سوڑگ کتگ کہ کجام گلا مردم برو، بی این ایم ءَ یا بی آر پی ءَ۔ اے وھد ءَ من سنگت ثنا بلوچستان ءِ چیزے دمگاں تران اتاں۔ گوں چیئرمین خلیل ءَ مئے ہال بو تہ گوشتے کہ من و ڈاکٹر دین جان شمئے وداریگ ایں، مشکے ءَ روگی ایں۔ ڈاکٹر منان جان ءِ کستریں لالہ ءِ سیر ایں۔ ما کہ سیرا سر بوتیں تہ سیر چہ سیری ءَ گیشتر سیاسی مراگاہے ات۔ بلوچستان ءِ کلیں دمگانی سنگت اتکگ اتاں و یک راجمانی پترے سما بو۔ گپ و باوست ات۔ ہمے سما بو کہ ڈاکٹر ءَ پہ راج ءِ مچ کنگ ءَ اے سیر یک بہانہ یے جوڑ کتگ ءَ۔ انچوش کہ من ساری ءَ گوشتگ کہ ڈاکٹر منان گلکاری ءَ سک ءَ شیوار بلد ءَ۔ ہر کجا کہ آئی ءَ کار ءِ بدلی بو، تہ آ نادراہجاہ بی این ایم ءِ بنجل جوڑ بو۔ اودا پیر و ورنا، زہگ و زالبول کل ڈاکٹر ءِ شیدائی اتاں۔ ڈاکٹر ءِ مہراں کل گرپتار اتاں۔ ڈاکٹر ءِ نادراہجاہ ءَ ہر وڑیں نادراہانی مچی میڑی ءَ۔ جانی نادراہ، سیاسی، چاگردی، ہر وڑیں نادراہانی راہی گوں ہمائی ءَ بندوک۔ یک اوستے، یک امیتے ءَ۔ من ءَ یات ایں، من و چیئرمین خلیل، منان جان، سنگت ثنا، تربت ءَ یک سنگتے ءَ منان جان ءِ ہمے شوربندی ءِ پدا کار بنا کت۔ ما در کپتیں۔ ما بندات چہ مشکے ءَ کو۔ گریشگ ءَ پدا اتکیں و جاؤ ءَ پریں ماہے ما گشتیں۔ اے میان ءَ ڈاکٹر ءَ نہ کوہ اشت و نہ کوچگ و ریگستگ۔ ہر کجا کہ شتیں، اودا منان جان ءَ بلوچ ءِ آجوئی ءِ بابت ءَ مہلوک ءَ را سرپدی دات، وتی لیکہ ءِ سر کنگ ءِ جہد کو۔ مرچی اے ہمے نمیرانیں سنگتانی بروردیں گوں منان جان ءِ وڑیں جپا کشیں راہشونے ءَ ہوار کہ بلوچ آجوئی ءِ ہبر ہر کجا بیگ ءَ ایں، بلوچ ءِ لوگ لوگ ءَ ہوار داں درملکاں سر ایں۔ ہمے رنگیں گلکاری ءُ جپاکشی ءَ ہوار دیمونیانی سوب ایں کہ مروچی بلوچ ءَ یک مھکم ءُ ادارہ سازیں گلے است کہ نامے بی این ایم ایں۔ بلوچ راجی جنز ءِ تہا منان جان ءِ راہشونی ءَ کار کنوکانی تہا یک وش بہتی من بوتگاں۔ من کہ وہدے دبئی ءَ شتاں، تہ ڈاکٹر ءَ من ءَ ہال کو ءُ اولی گپ ہمیش ات کہ ترا 4 ماہ بوتہ ءُ تو چہ وتی کار ءَ بے ہال ئے۔ من کندت ءُ گوشت، ناں ڈاکٹر۔ واجہ ءَ گوشت، پہ یک آشوبی ءَ یک یک ساہت سک باز بستار داری ءُ مارا وتی کار گشاد کنگی آں، دست دارگی نہ ایں۔ آنگر شما وت بہتر زانے، وتی کار راہبنداں وت ٹہینے۔ ڈاکٹر منان جان یک جوانیں راہشونے ہوار یک شریں وانوکے ات ہم۔ آ کتاب ءِ شیدائی ءَ ہر وہد کہ پونے کت تہ کتاب ءِ وانگ ءِ جستے کو ءُ پدا کتابانی لڑے گوشتے کہ اے کتاباں الم بوانیت۔ ہردیں کہ تو نام گپت کہ فلاں کتاب من ونتہ، تہ کتاب ءِ سرا گوں تو باوست کتے ءُ باز براں چش ہم کتے کہ ترا کتابے دات پہ وانگ ءَ، گڑا چہ تو جستے ہم گپت کہ کتاب تو ونتہ، وتی چمشانک ءَ بدئے کہ تو چے دیستگ، چے مارتہ۔ ڈاکٹر ءِ رد بند داتگیں لیکہی درونت مروچی ہم بلوچ راجی جنز ءِ درونت انت کہ چہ ہمیشی ءَ سنگتانی پگری ردوم بیگ ءَ انت۔ ڈاکٹر منان جان بلوچ ءِ اژ نوک بنا بوتگیں جہد ءِ سرکماش ات۔ آئی ءِ راہدربری ءُ گلی بودناکیاں بی این ایم نہ تہنا بلوچستان ءَ بلکیں ماں سرجمیں جہان ءَ ولایتاں بلوچ ءِ یک مھکمیں بنجلے جوڑ۔ اے درستیں کار ڈاکٹر ءِ کتگیں کارانی پدگر انت۔ ڈاکٹر وتی گڈی روچاں ہم چو پیشی وڑا مدام گلکاری ءَ۔ اے ڈاکٹر ءِ دلیری ءُ ہمت ات کہ بے اے گپے دل ءَ نیاورت کہ دشمن زوراکیں، ما وتی کاراں کمو مہتل بداریں۔ ناں، بلکل ناں، بلکیں گوں ترندی ءَ کاراں کنان۔